ناظرين سڄي سنڌ جيان ڪوٽڙي ۾ به سنڌي ثقافت جو ڏهاڙو جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. ڪوٽڙي ۾ ثقافتي ڏهاڙي جي مک تقريب المدينه چوڪ تي ڪوٺائي وئي آهي. ان حوالي سان وڊيو لنڪ ذريعي ڄاڻ ڏئي رهيو آهي ڌرتي ٽي وي جو رپورٽر اعجاز مغل. جي اعجاز مغل. ناظرين سموري سنڌ جيان ضلعي ڄامشوري ۾ به قومي ڏهاڙي کي جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. اوهان کي ٻڌائيندا هلون ته ڌرتي ٽي وي نيوز ضلعي ڄامشوري لنڪ ڪرايو سنڌ سان جي مک تقريب ضلعي ڄامشوري جي ڪوٽڙي المدينه تي ڪوٺائي وئي آهي جنهن ۾ 30 فوٽ ڊيگهو ۽ 10 فوٽ ويڪرو اسٽيج پڻ تيار ڪيل آهي. اوهان کي ٻڌائيندا هلون ته تقريب ۾ مختلف سياسي، سماجي، مختلف قومپرست پارٽين جا اڳواڻ سميت علائقي واسين کي اچڻ جو شڪر آهي صحافين ريلي سلسلي پڻ هن اسٽيج تي ۽ تقريب ۾ اچي رهيا آهن. وڏي اوهان کي ٻڌائيندا هلون ته پوري ۾ به ڪوٽڙي جون ڪا وڏيون وڏيون مانيتائون ۽ سهرائون ڪرين ٿيون اهي به پوري ۾ ۾ هن تقريب ۾ موجود هونديون. ان کان علاوه اوهان کي ٻڌائيندا هلون ته هن تقريب ۾ ناليوارا فنڪار جيڪي موجود آهن پنهنجو فن جو مظاهرو ڪندا. هن وقت ڪوٽڙي جو المدينه چوڪ جيڪو آهي هن وقت ثقافتي رنگن سان رڱجي چڪو آهي جتي جتي اسان جي ٽوپي ۽ دريون نظر اچن پيون سو ڪوٽڙي جي جي تقريب آهي اها هن وقت جاري آهي جڏهن ته جتي جتي تائين ڪئميرا کي پڙهي پيو ته توهان کي ٽوپيون ۽ اجرڪن جا رنگ نظر اچن هن وقت تقريب جو ڪارنامو پڻ جاري آهي جي.